بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم. استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين. فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون. فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا إنكم رضيتم بالقعود أول مرة فاقعدوا مع الخالفين ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. فلا تعجبك أموالهم وأولادهم إنما يريد الله أن يعذبهم بها في الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. فإذا أنزلت سورة أن آمنوا بالله وجاهدوا مع رسوله استأذنك أولو الطول منهم وقالوا ذرنا نكن مع القاعدين. رضوا بأن يكونوا مع الخوالف وطبع على قلوبهم فهم لا يفقهون. قال الله تبارك وتعالى الذين إن الزائل صفة للمنافقين من صفات المنافقين. يلمزون المتطوعين قد السنة مسارون سوات يميانوروا ይላሉ ሲፈስሩልን المتطوعين ተትረፍራፊዎችን ብለውም የሚፈስሩዋል። أصل المتطوعين المتطوعين طوع أصله تطوعا ታይቱን ወደ ጣ ገልብጠው ጣ ሙሸደዳ አድርገው ስለዚህ የሚትረፈረፉ ወይ ሱና የሚሰሩን ሰዎች የሚያነውሩ የሆኑ ሚነል ሙእሚኒና ካማኞች የሆኑ እነዛ ሙተወውዎች ፍሰደቃቲ በሰደቃ የሚትረፈረፉና ሱና የሚሰግዱ ሙእሚኖችን የሚያነውሩ ናቸው እነዛ ሙናፊቆች። والذين እነዛንም የሚያነውሩ المتطوعين ባለው ነው የሚታጠፈው والذين الثاني لا يلمزون من بمهن مفعول به بمهن والذين እነዛንም የሚያነውሩ لا يجدون ما ያገኙ የሆኑትን إلا جهدهم ችሎታቸውን እንጂ جهدهم إلا طاقتهم فيسخرون منهم ከሙእሚኖች እኒህ ሙናፊቆች ያፌዛሉ ያላግጣሉ። ሰኺረ الله منهم الله سبحانه وتعالى እነሱንም يسخر منهم ولهم عذاب أليم አሰቃቂ አሳማሚ የሆነ ቅጣትም አለባቸው በማለት الله سبحانه وتعالى ዛቻውን ይናገራል። ስለዚህ እንግዲህ ሰበብ ኑዙል የሚባለው ሙእሚኖችን እንግዲህ ይከታተላሉ ለማነወር ትልቅ አዛብ ሆናችሁ ሙናፊቆች በጣም ኸይር የሚሰራውንም አያሳርፉ ትንሽ ኸይር የሚሰራውንም እንማያረጉ ረፍት አይሰጡ። ለዚህ ሽዳ ትንሽ አጋጥሞ ሱሐቦችን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም حرض اصحابه على الصدقات
ችግር እንደምታዩት አጋጥሟል ወንድሞቻችሁ ጋር እየተካፈላችሁ ብሉ በማለት እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተህሪድ ሐث ሲያረጉ አግኒያኡ ሱሐባም አመጡ ችሎታቸውን የሌላቸውም ደግሞ ያላቸውን ሲያመጡ ሀብታሞቹን ሙራኢና ሙሰሚዒናቸው አሏቸው እነ ኢብኑ ዐውፍ ይብዱ ሪዋያቶች አሉ ሐውለሁ 8000 ነው ያለኝ 4000 ለቤተሰቦቼ ትቻለሁ ይቺን 4000 ለአላህ ሰጥቻለሁ ብሎ አምጥቶ ሲሰጥ ምን አሉት ሙናፊቆች ሪያ ነው አለው እንዲባልና ሰዎች እንዲያዩለት እንዲሰሙለት ነው ዓሲም ኢብኑ ሳቢትንም አብረው የሚዘክሩ አሉ ማዕብድ الرحمن ኢብኑ ዐውፍ ወሆ من الانصار እሱ በጣም ብዙ ተምር አምጥቶስም ለግሶ ነበር ያኛው ወለዲነ لا يجدون አቡ ዓቂል የሚባል ነበር ምንም የለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተህሪድ ሲያረጉ على الصدقه ነፍሱን አጅር አርጎ ውሃ ሲያጠጣ አድሮ በሁለት ሷዕ ኪራው ስንት ሊሰጠው ያሸባብ ሷዕን ምን ተምር አንዱን ሷዕ ለቤተሰቦቹ አስቀርቶ አንዱን ሷዕ ሰደቃ አመጣ ይሄን ደግሞ ምን አሉ አላህ ከዚህ ሰውዬ ሰደቃ የተብቃቃ ነው ደውም በሌላ ፈሰሩበት ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ሲፋታቸውን አሁንም ውርደታቸውን አላህ ያብራራና እየነገረ استغفر لهم ማርታ ብትጠይቅላቸውም አውላ ተስተግፊር ለሁም ማርታም ባትጠይቅ ለነሱ አላህን እንግዲህ ወንጀሎቻቸውን እንዲሰትር እንዲምርላቸው ዱዓ ብታረግም ባታረግም ኮኩል ነው ان تستغفر لهم 70 مره 70 ጊዜ 7 ጊዜ ይላሉ ያው 70 ጊዜ ማለት ነው 7 ጊዜ ማለት ያሸባ 70 ጊዜ استغفار ብታረግላቸው فلن يغفر الله لهم الله ለነሱ አይምራቸውም ወንጀላቸውን እንግዲህ 70 مفهوم የለውም ተብሏል በሙባለጋ አንድ ነገር في القله مثال ከሆነ او في الكثره مثال ከሆነ ምን የለውም ብለናል ያሸባ مفهوم مخالفه دليل الخطاب የሚባል የለውም وهذا منه بظاهر استغفر له امر እኮ ይመስላል امر አይደል ሲጋው ግን የተፈለገው ምንድነው ብለናል ሸርጥ ነው ان تستغفر لهم او لا تستغفر لهم استغفار ብታረግም ለነሱ ባታረግም 70 ጊዜ استغفار ብታረግ ራሱ አላህ አይምርላቸው ወንጀሎቻቸውን ሰበቡ ህክማው ذلك ይህመሆኑ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala بانهم كفروا بالله ورسوله በአላህና በመላእክተኛው ስለካዱ استغفار ብታረግም ባታረግም አልምርላቸውም ያልኩት ለዛ ነው ለካፊር ለካዲያን استغفار ጥቅም ስለሌለው والله الله لا يهدي القوم الفاسقين አመፀኞች ከሱጣ የወጡን ሰዎች ትክክለኛውን መንገድ አይመራቸውም እንግዲህ بسوء اختيارهم باطልን ስለመረጡ በዛው ላይ ነው እንጂ የሚያስቀራቸው ሂዳያ አይሰጣቸውም على الله سبحانه وتعالى فرح المخلفون ተንጓዳጆቹ ደስ አላቸው ይላሉ የተንጓደዱ የሆኑ ሰዎች እንግዲህ ያልሄዱ ማለት ነው የቀሩ مخلف ማለት ሌሎቹ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም مع صحابته ወደ ተቡክ ሲጓዙ ወደ ኋላ የቀሩ ሰዎች ደስ አላቸው እንግዲህ ሙእሚኖች እኮ አስሐቡል አዕዛር እንኳን ሆነው ሲቀሩ ምን ይላቸዋል ቅር ይላቸዋል ይحزኑ እነዚህ ግን ወደ ኋላ የቀሩት ተደሰቱ بمقعدهم مصدر ሚሚነው بجلوسهم በመቀመጣቸው ደስ አላቸው خلاف رسول الله بالله ملائكتኛ በስተኋላ በመቀመጣቸው ደስ አላቸው على الله سبحانه وتعالى እንግዲህ خلاف በአሁኑ ተፍሲር بعد ብለን እየፈሰርነው ስለሆነ ظرف መሆኑ ነው خلاف መንሱብነቱ በምን ሆነ على الظرفي على المصدريه منصوب ነው የሚሉ ይኖራሉ ባይሆን የخلف ነው የخالف ነው
قياس يا شباب فاعل لفاعل الفعال والمفاعل خلاف مصدرنا وكان የሚሆነው የخالف ነው የخالف ከሆነ خلف ነው የሚሆነው مصدر خلفه يخلفه خلفا عموما በመቀመጣቸው ከአላህ መላእክተኛ በስተኋላ ደስ አላቸው ወከሪሁ ጠሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አን ይጃሂዱ መታገልን መዋጋትን ጠሉ በአምዋሊህም በንብረቶቻቸውና ወአንፉሲህም በአካሎቻቸው ሞተው في سبيل الله በአላህ መንገድ መታገል መዋጋትን ጠሉ وقالوا አሉ እርስ በርሳቸው ተባባሉ ነው لا تنفروا في الحر በሙቀት ጊዜ ወደ ጃሃድ አትውጡ ተባባሉ እንግዲህ ተቡክ ያው عند طيب الثمار وعند اشتداد الحر والمسافه ምንድነው ተብሏል بعيد جدا እንደዛ ስለነበረ ይሄን እንግዲህ ዱንያን ረሃ አበለጡና አሁን በዚህ ሙቀት መሐመድ ውጡ እንኳን ቢላችሁ አትውጡ ተባባሉ قل አንተ እንዲህ ባላቸው ያ ረሱላና ናሩ ጀሃነም የጀሃነም እሳት አሸዱ ሐራ ከሙቀት በኩል በጣም የበረታች ናት لو كانوا يفقهون ሚረዱ በነበሩ ይሄንን በጥላ በመናምን መከላከል የሚቻለውን ሐር ፈርተው አይቀሩም ነበር ዳኢሚ የሆነውን ሐር ይጠነቀቁ ነበር እና የጀሃነም እሳት አሸዱ ሐረናት ብለህ ንገራቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል فليضحكوا قليلا وليبكوا كثيرا يهم لفظه الأمر ومعناه إنه يلال الخبر ظاهرك بنفسره فليضحكوا يساقوا قليلا تنش يساقوا وليبكوا يالقسوا كثيرا بزو يالقسوا ነው ዛሂሩ ግን ይሄ አይደለም የተፈለገው ምንድነው ትንሽ ይስቃሉ ብዙ ያለቅሳሉ ትንሽ የሚለው እኮ الحياه الدنيا እዚህ እንግዲህ ወደ ተቡክ አንወጣም ብለው ወደ ዘመቻ ልጅ ሚስቶቻቸው ጋር እዚሁ ቤታቸው ያላግጣሉ ያፌዛሉ ይስቃሉ በዛ ጀዛ ግን የሚያገኛቸው ነገር يوم القيامه بكاء ابدي ነው ذا اواخر المطففين ان شاء الله እንደሚመጣል ሆነ ቦታም እኮ ብያለሁ يا شباب ان الذين اجرموا كانوا من الذين امنوا يضحكون هذا ضحك يعقبه بكاء እነዛ መጸኞች ኩፋሮች ከሙእሚኖች ምን ይላሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይስቃሉ ይሳለቃሉ ያፌዛሉ ያሾፋሉ واذا مروا بهم يتغامزون واذا انقلبوا الى اهلهم انقلبوا فكهين واذا راوهم قالوا ان هؤلاء لضالون وما ارسلوا عليهم حافظين في النهايه من الى فاليوم الذين امنوا من الكفار يضحكون وهذا ضحك لا يعقبه بكاء ስለዚህ እነዛ ለቅሶ እዚህ ዱንያ ላይ ያሳለፉት ሳቅ እንቂጣዕ የሌለው ለቅሶ ይተካዋል ሙእሚኖች ግን እዚህ መሾፉ በእነሱ ላይ እንቂጣዕ የሌለው ደስታ ደግሞ ያገኛሉ እዛ ስለዚህ ፈሊضحኩ ማለት ይስቃሉ ቀሊላን ትንሽ ሰዓትን ይስቃሉ ወሊየብኩ ያለቅሳሉ ከثيرا እንግዲህ እንቂጣዕ የሌለውን ጊዜ በጣም ረጅም የሆነ ኒሃያ የሌለውን ጊዜ ደግሞ ያለቅሳሉ ጀዛአም بما كانوا يكسبون ሲሰሩት በነበረው ስራ ምንዳ ነው ይሄኛ ዘልመናቸው አይደለም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ዛቻውን ይናገራል فإن رجعك الله أنتن الله بملسه كتبوك إلى طائفة منهم كالنسو ودوتوسنوا جماعات يا شباب إليهم على علم الله سبحانه وتعالى فإن رجعك الله إليهم قال علم من دينا يعلم إلى طائفة من تبعيديات كونات منهم لمن لأن منهم من تاب عندنا سويت من هنا بلنا يا شباب نعم فإن يتوبوا يكون خيرا لهم آية لا
ምን ብለናል ያ ሸባብ ጌታችን እስቲስና አውጥቷል ብለው ምን ያረጋሉ የተወበቱ ስላሉ ነፍሱን ለማውጣት ነው ፈረጃአከ الله الى طائفه ማለት በዛው በኒፋቃቸው ላይ استمرار ወዳረጉት ወደ ተወሰኑት ከነሱ አላህ ቢመልስህ فاستأذنوك فقاد بيطيقوا አንተን للخروج ለመውጣት للغزو في سبيل الله በአላህ መንገድ እንግዲህ ልትወጣ አስበህ ከዚህ ከተቡክ እንግዲህ ገራ ቀለል ያለ ዘመቻ ሆኖ እኛም አብረን እንሄድ ፈቃድልን ብለው ፈቃድ ቢጠይቁ فقل لن تخرجوا معي በፍጹም አበደን دائما በፍጹም እኛ ጋር ወይም እኔ ጋር እናንተ መውጣት አትችሉም ብለህ ከልክላቸው እንግዲህ በፊት አላህ Subhanahu Wa Ta'ala ውጡ ብሏቸው ነበር የአላህን ትእዛዝ ጣሱ እምቢ አሉ ታውን በኋላ እንውጣም ቢሉ አላህ ምን አላደረገላቸውም አልፈቀደላቸውም እንዛ ሐቅ ሲነገር ካልተቀበልክ በኋላ ፍርሳህን እንቲያዝ ካላረክ አላህ Subhanahu Wa Ta'ala ቀልብህን ይጠብዕብህና ከዛ በኋላ ያንን ኸይር ምን እንዳታረገው ያረጋል እንዳታገኘው ያረጋል ስለዚህ ወደ ከነሱ ወደ ከፊሎች አላህ ቢመልስህ ከተቡ ከዛ በኋላ ወደ ገዝው ልትወጣ አስበህ አብረን እንውጣ ብለው ፍቃድ ቢጠይቁ فقل አንተ እንዲህ በለነሱ لن تخرجوا አትወጡም ማዕየን የጋር አበደን በፍጹም አትወጡም ولن تقاتلوا አትጋደሉም ማዕየን የጋር አድወን ጥላትን አትጋደሉም ብለህ ከልክላቸው አለ አላህ Subhanahu Wa Ta'ala ምክንያት ኢነኩም እናንተ ረዲቱም ወዳችኋልና ነው بالقعود በመቀመጥ اول مره የመጀመሪያ ጊዜ ወደ ተቡክ ስትጠሩ ማይሻላችሁ ስለዚህ ፈቅዑዱ مع الخالفين ተንጓዳጆች ጋር ተቀመጡ በላቸው ወደ ገዙ የማይወጡ ሰዎች ጋር ነማናቸው هؤلاء الخالفون እንግዲህ النساء والصبيان ብለው ይፈስራሉ አንዳንድ ሙፈሲሮች ይሄ ለፍዛ አይሰጥም ማለት خالفين እንግዲህ ምንድነው የሚባለው جمع المذكر السالم جمع المذكر السالم የሚጀማው አይገባ اما الرجال الخلص ወይ ወንዶች ብቻ ናቸው ወይ ወንዶችና ሴቶችም ቢሆኑ تغليبا للرجال جمع المذكر السالم በዋውና በኑን ወይ በያና በኑን ይጀማል ስለዚህ ግን ሴቶችና ሲቢያኖች ካል አይሄድም ብለው እንግዲህ አስሐቡል አዕዛር ማለት ነው الرجال ሆነው ሲያበቃ ማናሉ ወደፊት ይመጣል ليس على الضعفاء ولا على المرضى እነሱ ጋር ተቀመጡ ማለት ነው الخالفون الرجال ብለው ፈስረዋል ይባላል حبر الامه وبحرها ابن عباس የሳቸው ተፍሲር ነው ሷዋቡ ይላሉ شيخ وامام المفسرين طيب خلف بمعنى فسد يمጣል ይላል خلف اللبن ይባላል ዛቃው ላይ ሲለውጥ ሲበላሽ አተመከስን ቀራ ነበር ያሸበው ለخلوف فم الصائم اطيب عند الله من ريح من ما هو እኮ ነው መغير እኮ ነው ያሸበው ጠረኑ መቀየር በዛ ሄደን ማል ኻሊፊን ማለት ተበላሹ ሰዎች ጋር እንደናንተው አይነት ሙናፊቆች ጋር ተቀመጡ ብለን ብንፈስርም وجهان صحيحين وروالهم ይላሉ ኢማሙ ወሸይኹ المفسرين اما تفسيره بالنساء والصبيان እነሱ ወደፊት እንደሚለው ወይ ኸዋሊፍ ነው የሚባሉት ሴቶች ወይ ኻሊፋት እንጂ እቻቸውን ሆነው ምን አይባሉ ኻሊፊ አይባሉ ولا تصلي أتسجد على الله سبحانه وتعالى نهي ولذلك سقطت الياء على أحد باند لا يتسجد منهم كمنافقوች مات بموت لا يتسجد أبدا بفصم እንዳሰግድባቸው ሁሉ ጊዜ ማለት እኮ ነው አበደ ማለት ሁሉ ጊዜ በሞቱ ሰዓት በሙናፊቆች ላይ እንዳሰግድ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala كلكل نبي صلى الله عليه وسلم ولا تقم على قبره እቀብሩም ላይ አትቆም
ቀብሪሂ የضميሩ እንግዲህ የሚመለሰው ኢላ አሐድ ነው ቀብሩ ላይ አትቁም እንግዲህ ሼክ ለእስትግፋር ለዱዓ ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰውየው ተቀብሮ ቀብሩ እንዳለቀ ነብያችን ምን ይላሉ ሷሃቦቻቸው ቀም ይሉና ለዚህ ለወንድማችሁ አሁን استغفار አርጉ وصلوا الله له التثبيت فانه الان يسأل ይሄን አታርግ በእነሱ ላይ ብለው ይፈስራሉ وأعم من ذلك ولا تقوم على قبره ማለት አትቅበረው ነው لا تقوم لا تتولدك ነው ሙናፊቅ ከሆነ መስጊድ ቀርቶ ቀብሩን ቆፈረ ሰነ ስርዓት የቀብሩ ሰነ ስርዓቱን አትሾም አትቅበረው ነው እንደ ኢላ ጁምላው انهم كفروا بالله ورسوله በአላህና በመላእክተኛው ስለካዱ وماتوا متوالنا وهم فاسقون كالله طاعه ወተው አመፀኛ ሆነው ስለሞቱ ማንኛውም ቢሞት ከሙናፊቅ እንዳሰግድና ቀብሩ ላይ እንዳትቆም በማለት الله سبحانه وتعالى ነብዩን መከልከል من ورائه ማንን መከልከል ነብዩን መከልከላቸው خطاب لامته ነው خطاب رسول الله صلى الله عليه وسلم دليل خاص ያ ሁክም ለሳቸው ብቻ خاص ነው የሚል እስካላገኘን ድረስ እዚህ خطاب ውስጥ ኡመቱሁም ይገባሉ እና ሙናፊቅ መሆኑ بدليل من الادله ከታወቀ እንደማይሰገድበት አያው ይመራል سبب النزول في الصحيحين وغيرهما ብዙ ጊዜ አሳልፈና ለሆ رأس المنافقين ነበር ሲሞት እንግዲህ ሷሃቢ የሆነ ትክክለኛ ልጅ ያለው እሱ ይምጥና ይስገዱበት ቀሚስንም ስጠኝ አለ ሰተውታል እኮ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለት ቀሚስ ለብሰው ይሄ ላይኛው ዲታር ይባላል የውስጡ ምን ይባላል شعار ይባላል لانه يلامس شعار البدن ናንን የውስጡን ቀሚስ አውጥተው ለብኑ ኡበይ ሰጡ ለበሰው في الصحيح على قصه شباب صلاه الجنازه من አረጉበት في الصحيح والله الا حديث سجدوበት مع ان عمر اعترض والايه من موافقات عمر رضي الله عنه እንደውም ትፍም ብለውበታል ይባላል ودلاه في قبره يقول له يتقمو انما يقدس المرأة عمله هلال ابو الدرداء رضي الله عنه الارض المقدسه لا تقدس احدا وانما يقدس المرأة عمله لهلامنا بالله يامن برسوله يامن بيوم القيامه يامن من يتقمال ساچوم في بعض الاحاديث كلام አለበት እንኳን ይሉ ተናግረዋል ይሄን ሻዓሪን ሰጠሁት ሰገርኩበት ይሄ ምራቄና እንዲው ጣረኩት لا ينفعه شيء የሚጠቅመው ነገር የለም ግን በዚህ ድርጊቴ የሚሰልሙ ሰዎች ይኖራሉ አሉ وفعلا ይሄን በማድረጋቸው ያሰባብዙ አንዳንዶቹ አልፍ ይላሉ ከዛም በላይ በታች ይላሉ በዛ ድርጊት ምን ይሆናሉ ትክክለኛ እስልምናን የተቀበሉ ሰዎች አሉ ተአሊፈን ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ያረጉትና ልጁ ትክክለኛ ሱሐቢ ስለነበረ የልጁን ኻጢር ለማጣበቅ አንዳንድ ሪዋያ አልሰገዱም የሚላል መርጅህ ነው في الصحيح ሰግደዋል ከሰገዱ በኋላ ግን ብዙ ሳይቆይ ይሄ አያ ወረደ እንግዲህ ሊሰግዱ ሲሉ تدخل الفاروق رضي الله عنه يا رسول الله على ابن ابي يسجدوا ابن ابي عبد الله ابن ابي لا ይሰግዳሉ ያለውን ሁሉ እኮ ያመጡ ነው لئن رجعنا الى المدينه ያለው እኮ ሰውዬ ነው لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا ያን ሰምን ከል ሁሉንም አምጥተው ይሄን ያለ النبي صلى الله عليه وسلم اليك عني ያው اليك عني እና ይሄንንም አያ ቀሩለት ቅድም የቀራ ነው ተኺር ነው የተሰጠኝ استغفر لهم او لا تستغفر لهم ነው ከሰባ ጨምር የሚማርላቸው መሆኑን ባውቅ ኑሮ ምን አረጋቸው ነበር እጨምር ነበር ያባባል እንግዲህ አምሩ على اصله ነው بمعنى الخبر አይደለም የሚለውን ያይዳል ይላሉ بعض المفسرين ግልጽ ነው አባባሉ ያሸባ አምሩ على اصله ነው ግን على اصله ሆኖ በምን ተመልሷል فلن يغفر الله له ከዛም ደግሞ በኋላ
سواء عليهم استغفرت لهم ام لم تستغفر لهم لن يغفر الله لهم በእነሱ ስም የተሰየመች ሱራ አለች ብለናል እዛ ላይ ደግሞ እንደዛ ይላል አሉና ሰገዱ ትንሽ ሳይቆይ እንግዲህ እርሰው ያውቃሉ ብዬ ለዛም በጣም በኋላ ሳስተነትን ምን አገባኝ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የሚያረጉትን ነገር ቢያረጉ ብዬ ብዙ ነገር አረኩኝ ይላሉ ዑመር ኢብኑ አልኸጣብ ረዲየላሁ ዐንሁ ሁደይቢያ ላይ ኢዕትራድ ላረጉት ነገር ብዙ እንዳረጉ ሁሉ እዚህም ቦታ ላይ ላረኩት ነገር ምን አረኩ ይላሉ ስለዚህ ሰገዱበት አይጠቅመውም መስገዳቸውም ያ ያረጉት ሁሉም አይጠቅመውምና አትስገድ የሚል አላህ Subhanahu Wa Ta'ala አወረደ ولا تعجبك አትድነቅህ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አምዋሉሁም የሙናፊቆች ንብረቶችና ወአውላዱሁም ልጆቻቸውም መብዛታቸው አይድነቅህ انما يريد الله የሚሻው ان يعذبهم بها በንብረትና በልጆቻቸው ሊቀጣቸው ነው ዱንያ በዱንያ ያው እንግዲህ ተካሊፍ አለባቸው ሐም ገም አላቸው ሲታመሙን ሲሉ በዛ ሁሉ እንግዲህ ሊቀጣቸው ነው ወተዘሀቀ አንፉሱሁም ነፍሶቻቸው እንድትወጣ ነው የሚሻው ወሁም ካፊሩን ካዳኞች ሆነው ይያሉ ሳያምኑ ወኢዛ انزلت ሱራ ምዕራፍ የተወረደች ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አን አሚኑ ቢላህ በአላህ መኑ በማለት ወጃሂዱ مع رسوله መላእክተኛው ጋር ሙሽሪኮችን ታገሉ ብላ የምታዝ ሱራ የወረደች ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይቺ ሱራ እንደምናየው ነኪራ ናት ወነኪራ في سياق الشرط اذا ምንድና ሸርጥ ያደለ ታውም ማንኛውም ሱራ ማለት ነው አሉ وهالسواء እንዳንዶቹ አመን ወሪዳ به الخاص እቺ ሱራ የወረደች ጊዜ ማለት ነው ብለውም የፈሰሩዋል የትኛዋ ሱራ አሁን ምን ቀራት የነሱን ጉዳይ በጣም የዘረዘረችው እሷ ስለሆነ ሱረቱ ተውባ የወረደች ጊዜ ማለት ነው ብለው የፈሰሩም አሉ استاذنك فقد يطيقال ካንተ አላህ Subhanahu Wa Ta'ala اذا جواب ولو طاولي የሀብት ባለቤቶች منهم ከነሱ ቀድም ያልነውን ሰውዬ ይመስል ወከልጀድ ኢብኑ ቀይስ እነሱ ፍቃድ ይጠይቃሉ ወቃሉ ይላል ዘርና ተወን ነኩም ማል ቃዒዲን ተቀማጮች ጋር እንሆን ብለው ፍቃድ ይጠይቁሃል ሙናፊቆች ረዱ ወደዱ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ያን የኩኑ በመሆናቸው ወደዱ ማል ኸዋሊፊ ሴቶች ጋር ወطبع على قلوبهم በቀልቦቻቸው ላይ ደግሞ ተዘጋ ይሉናል ያው ታሸገባቸው فهم لا يفقهون በመታሸጉ የተነሳ بسوء اختيارهم የሚረዱት ኸይር የሚገባ ኸይር ልባቸው ውስጥ የለም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እና ስለዚህ ሱራ ሲወርድ وإذا أنزلت سورة كأن آمنوا ተፍሲሪያናት ያሉ ይኖራሉ አይ አን ቼታወቀችው መስደሪያዋናት على حذف حرف الجر ነው بأن آمنوا እንግዲህ ቅያስ ነው ብለናል እኮ ያ ሸባብ ጃር ይሄ አንና አን ከሆነ ከነሱ حرف الجر መጣሉ ምንድነው ነው የሚሉት وفي أن وأن يطرد ይሆናል ሙጠሪድ ነው ሌላ ላይ ነቀለን ነው ያሉት ስለዚህም ከዛ ባብ ነው وإذا أنزلت سورة بأن آمنوا بالله وجاهدوا مع رسوله ناو عن مصدرياتنا تلالو السنة وميارجحتم والعلم عند الله سبحانه وتعالى طيب نواصل بقية تفسير نورال السنة إنا إلى درسنا اليوم نقابلنا قوله تعالى ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين إلى آخر الآيات أي ومن هؤلاء المنافقين من أعطى الله عهده وميثاقه ميثاق انقديه كعهد تنكر لال تبلو لئن آتانا من فضله من الدنيا فبسطها لنا ووسعها لن ينقديه كابزالن كاسفالن لنصدقن ولنكونن من الصالحين
فنصل الرحمة ونقري الضيفة نونو لاينا بضم شكلال እንግዲህ ቀራ يقري ነው يا شباب من الباب الثاني አስተናገደ ለማለት ونعين على نوائب الحق بحق ላይ በሚመጡ አደጋዎች እናግዛለን ونفعل الافعال الحسنه الصالحه سن ሁሉ እናረጋለን ብሎ ለአላህ አህዱንና ሚሳቁን የሰጠ ከውስጣቸው አለ فلما آتاهم من فضله لم يفوا بما قالوا ባሉት አልሞሉም من الثلاثي ሆኖ እንግዲህ ወፋ የፊ አውፋ ዩፊ ማለ ወፋ ይወፊ ማለ ብለናል ከሁሉም ይሆናል አሁን ግን خط የሚሰጠው የምንን ነው የثلاثيون بل بخلوا وتولوا عن الطاعة والانقياد الله كما تازز لله اج كمستت እንግዲህ እንብኛሉ وهم معرضون أي غير ملتفتين إلى الخير وده خير እንግዲህ ዞር ብሎ ከማየት ሌላ ያሉ ሆነው اعراض አረጉ فلما لم يفوا بما عاهدوا الله عليه عاقبهم وأعقبهم نفاقا في قلوبهم مستمر إلى يوم يلقونه እንግዲህ نفاقا ብሎ راو لا يالف الصاف مستمرا ነበር መሆን ያለበት وأعقبهم አቀበኩም እንግዲህ يا شباب ሁለት ይሰራ بمعنى ያው አعطاهم معنا ስለሆነ ወይ አውረሰሁም ብለውም የሚፈስሩ አሉ ብለና ይሄ هم مفعول اول ነው نفاقا مفعول ثاني مستمرا نعت لنفاق الى يوم يلقونه ان لا يالف الصفال الصفه من بما اخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون فليحذر المؤمن من هذا الوصف الشنيع አስቀያሚ አስጸያፊ ከሆነ ባህሪ ሙእሚን መጠንቀቅ አለበት ሙናፊቆችን መመሳሰል የለበትም هذا الوصف الشنيع لون ሲፈስሩት أن يعاهد ربه إن حصل مقصوده الفلاني እንዲህ ያለ ሐጃዬ ከተገኘልኝ ይልና አላህ ጋር ቃል ይገባን ይመስላል لا يفعلن كذا وكذا እንደዛ እኮ ነው ሸባብ ሰዎች የሚነዘሩ ሰዎች በአብዛኛው ነዝራቸውን ምን ያደርጉ لا يوفون بنذوره ثم لا يفي بذلك فإنه ربما عاقبه الله بالنفاق كما عاقب هؤلاء وقد قال النبي صلى الله عليه وسلم في الحديث الثابت في الصحيحين آية المنافق 4 من إذا حدث كذب وإذا عاهد غدر وإذا وعد أخلف حديث بخاري لا 2682ኛ ቁጥር ይዟል ይላል مسلم لا 59ኛ حديث إلا أن لفظ إذا عاهد غدر في الرواية الأخرى 4 من كن فيه كان منافقا أميلو رواية لا ينو يالجو السوا فهذا المنافق الذي وعد الله وعاهده لئن أعطاه الله من فضله ليصدقن ولا يكونن من الصالحين يعني على حدث فكذب وعاهد فغدر وفأنا هنا بواو ما الليلة وغدر منه ووعد فأخلف ولهذا توعد من صدر منهم هذا الصنيع يدرجتنا اشتراك الناس يتجنباتهم سوت الله ذاتباتهم بقوله ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب وسيجازيهم على ما عملوا من الأعمال التي علمها الله تعالى وهذه الآيات نزلت في رجل من المنافقين يقال له ثعلبة كلام الشيخ السعدي رحمه الله بديك منافقات سموا ما نبال الله ثعلبة ولم ينسبه إلى أكثر من هذا يديها تنانت مع النوبل نالسوي ثعلبة ابن حاطب نو كملت ثعلبة ابن حاطب جاء إلى النبي صلى الله عليه وسلم وسأله أن يدعو الله له أن يعطيه الله من فضله وده النبي جاء متانا الله كترفات يشجرني البتام دعاء يا رجل لين وأنه إن أعطاه الله كستينه لا يتصدقن ويصل الرحم ويعين على نوائب الحق فدعا النبي صلى الله عليه وسلم له
الصوم ملو እንግዲህ قليل تعد شكره قليل خير لك من كثير لا تطيقه علوت ይላል فكان له غنم فلم تزل تتنامى እንግዲህ ፍየሎች ገዛ የሚራቡ ከመሆን አልተወገዱ حتى خرج بها عن المدينة فكان لا يحضر إلا بعض الصلوات الخمس في أول الأمر كان الصلوات الخمس متى نبر قالوا بحالا ثم أبعد فكان لا يحضر إلا صلاة الجمعة ثم كثرت فأبعدها فكان لا يحضر جمعة ولا جماعة ففقده النبي صلى الله عليه وسلم فأخبر بحاله ثم عند الزند زفونك بالا موالهن بالا فيل بالا بك ዛሩቅ ቦታ ሄዶ ፍየልና በግ እየነዳ ያንጋጋ እሱን እየጠበቀ ነው ተባሉ فبعث من ياخذ الصدقات من اهلها እንግዲህ صدقه ሰዋቶች ይልካሉ በዛውም فمروا على ثعلبة فقال ما هذه الا جزيه ما هذه الا اخت الجزيه فلما لم يعطهم جاءوا اخبروا بذلك النبي صلى الله عليه وسلم فقال يا ويح ثعلبة يا ويح ثعلبة ثلاثا ويتفاتوا قالوا ሶስት ጊዜ እንግዲህ ቂሷው ትናንዳል زي ملك قصة ثعلبة بن حاطب أخرجها ابن جرير انقدي جزء 14 إلى صفحة 207 وقال الألباني وهذا حديث منكر على شهرته وانظر الضعيفة سلسلة الأحاديث الضعيفة للألباني قال لها عندي 607 حديث ما يتشل الله لو باكروا يا شباب حديثه آفته تنانت يالنو سويينو ما نبلنا يا شباب نعم علي ابن يزيد الألهاني متروك نو بلوان وكذلك معنى ابن رفاعة السلمي لين الحديث بالنص طريق نو كلهم ياورواتشو يلال ابن منده صاحب ስለምንድነው የሚያወራው ያ شباب ስለ اسباب النزول የሚያወራው ሰውዬ ابن جرير ሌሎችም በእነሱ طريق ብቻ ነው ያወሩት ሐዲሱ አይሰብት እንግዲህ جهابذ من العلماء ይሄን ሐዲስ ضعفዋል ይባላል ከነሱ መሃል ابن حزم الظاهري البيهقي وكذلك القرطبي والهيثمي والعراقي ابن حجر السيوطي المناوي واخيرا هون يقرن للاچو مان الشيخ الألباني في سلسلة الاحاديث الضعيفة عندي 607 حديث قصاوان امطتو ضعيف جدا بلوتال منكرونم ነው ብለውታል ሐዲሱ አይሰብትም ነው طيب على شهرته كيالو ነው ያሸባብ قصው مشهور መሆኑ ጋር على بمعنى معانات حديث من حديث ابي امامه الباهلي ነው የሚወራው ዛው سلسله الاحاديث الضعيفه ያለው ያያል ስለዚህ ሰዎች ያሸባብ ያልሰበተ ነገር ሊያሰብቱ አይችሉም የሰበተ ነገር ደግሞ ምን ሊያረጉ አይችሉም ስለዚህ مع شهرته حديث አልሰበተ رساله እንኳን ለብያለሁ ትናንት እንቢ አድርጌ ነበር ለአሐዲ العصري ያ شباب ትናንት ያልኩት ሰውዬ قناه الاثر ኃላፊ ነው የሚባለው سليم ابن عيد الهلالي ብዙ كتبዎች እኮ አሉት ሰውዬ رسائل قيمه كذلك عمل اليوم والليله مقدمال ይባላል لابن السني وكذلك الكتاب المهم جدا شاطبي የሻጢቢ كتاب يا شباب እንደነው የሚባለው كتاب الاعتصام خدم هذا الكتاب يسو تحقيقنا تخريج ከተገኘ ما شاء الله ነው سليم الهلالي خدموታል ጓደኛውም مشهور آل سلمان السم خدموتال يبالا كتابنا على كل الأحوال استطرادا إيه يبالا فلما نزلت هذه الآية فيه وفي أمثاله ذهب بها بعض أهله فبلغه إياها لزال ثعلبا وسدوا درسلت فجاء بزكاته فلم يقبلها النبي صلى الله عليه وسلم تكلك يا الله لرونه ثم جاء بها إلى أبي بكر بعد وفاة النبي صلى الله عليه وسلم فلم يقبلها ثم جاء بها بعد أبي بكر إلى عمر فلم يقبلها فيقال إنه هلك في زمن عثمان لا عثمان ما امتطال نبياتنا يتقبلوتن አንቀበልም አሉ እና ሰነዱ ላይ ቅድም ያልናቸው ሁለቱ አሉ ሌላም ሶስተኛ ضعيف አለበት ብለዋል ከአቡ ኡማመህ አልባሂሊ የሚያወራው ራሱ القاسم ابن عبد الرحمن فيه كلام
ሶስቱም እንግዲህ ከላም አለባቸው በተለይ አሊ ኢብኑ የዚድ አልሃኒ ደግሞ መትሩክ ነው እና ሊሰብት አይችልም ሐዲሱ وفي معناها وفي متنه نكار እንግዲህ ማኒዑ ዘካ ራሱን የቻለ ምን አለው ብለናል ትናንት እንዳልነው ሁክም አለው እሱን ይخلفال ነው የሚሉት ወለልሙ عند الله سبحانه وتعالى الذين يلمزون المتطوعين الى اخر الايتين وهذا ايضا من مخازي المنافقين እነሱን ከሚያዋርዱ ነገሮች ነው فكانوا قبحهم الله لا يدعون شيئا من امور الاسلام والمسلمين አይተውም ነበር يرون لهم مقالا እንግዲህ የሚሉት ነገር ካዩ ከማነወር ወደ ኋላ አይሉም ነበር الا قالوا ያሉት ቢሆን እንጂ ወጣዓኑ በሙስሊሞች በሙእሚኖች ላይ እንግዲህ ያነወሩ ቢሆን እንጂ ይሄን የሚያረጉት ደግሞ በግያን ወዑድዋናን ድንበር ለማለፍና ለመቀኝነት ብለው فلما حث الله ورسوله على الصدقه بادر المسلمون الى ذلك صدقه ወደ መስጠት እንግዲህ ተፈጠኑ وبذلوا من اموالهم كل على حسب حاله منهم المكثر ومنهم المقل فيلمزون المكثر منهم فيلمزون እንግዲህ ሙናፊቆች ናቸው المكثر منهم من المؤمنين بأن قصده بنفقته الرياء والسمعة بمالك ينورال وقالوا للمقل الفقير إن الله غني عن صدقة هذا الله يا شباب كده صدقة كسائم كمان اليوم يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله والغني بزمك كما صدق يتبقى كانوا تكمل لما أنهم يهونوا لا أنت لراسهم ስለዚህ እንግዲህ ከሊመቱ ሐቅን ወሪዳ ቢሃ الباطل ነው ይሄ ለራሱ የለው አላህ እኮ ከዚህ ሰውዬ ሰደቃ የተብቃቃ ነው ማለት ሐቅ አስመስለው የፈለጉት ሌላ فأنزل الله تعالى الذين يلمزون أن يعيبون ويطعنون المتطوعين من المؤمنين في الصدقات فيقولون مراؤون قصدهم الفخر والرياء ويلمزون الذين لا يجدون إلا جهدهم فيخرجون ما استطاعوا مثلوትን እንግዲህ ያል የሚለግሱትን ሰዎች ደግሞ እነሱንም ያነውሯቸዋል ويقولون الله غني عن صدقاتهم فيسخرون منهم فقابلهم الله على صنيعهم بأن سخر منهم እንግዲህ صفة السخرية أو السخرية كما يليق بجلاله سبحانه وتعالى يثبتال ብለናል شرح ሌላ ቦታም የአዋኢል خداع سخرية مكر እንደናቸው ብለናል ተቀራራቢ ነገሮች ናቸው መድህ በሚሆኑበት ቦታ ለአላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላሉ ይወሰፈባቸዋል ولهم عذاب أليم فإنهم جمعوا في كلامهم هذا بين عدة محاذير من ይቻላል እንግዲህ الذهب ባባላቸው ላይ ብዙ ክልክል ነገሮችን ሰብስበዋል منها تتبعهم لأحوال المؤمنين የሙእሚኖችን ጸባዮች መከታተል ነውር ለማግኘት ነው وحرصهم على أن يجدوا مقالا يقولونه فيه መጓጓታቸው ምን አይባ አግኝተን በተናገርን ስለነሱ ማለታቸው والله يقول إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم መጠንቀቅ አለብን ሰዎች ሙእሚኖችን እንግዲህ ያ ሸባብ ሙስሊም الأصل فيه ምንድነው ብለናል العدالة ይሄንኩም ያረጉ ሰዎች አሉ አሁን ሰዎችን የሚያስተምሩ ተላልቅ ጃሃቢዛ ዑለማዎችን ድርሶቻቸውን ተተቦ የሚያረጉ አሉ ለመጠቀም እኮ አይደለም ምን ለማረገብ ነውር ለማገኘት ፈልታ ምናምን ለማገኘት ይሄ እንግዲህ የሙናፊቆች ባህሪ ነው ان الذين يحبون ان تشاء الفاحشه وعدنا من الله سبحانه وتعالى طيب ومنها طعنهم بالمؤمنين لأجل إيمانهم ሌላው محذور ሁለተኛው ሙእሚኖችን ማነወራቸው ለማመናቸው አጅል كفرا بالله تعالى وبغضا للدين ይሄን የሚያረጉት كفرን እንግዲህ مفعول من اجله ነው وبغضا معطوف عليه فالله ለመካዳቸው አጅልና الدين الاسلامን ከመጥላታቸው አኳያ ሙእሚኖችን እንግዲህ ያይባሉ ومنها ان اللمز محرم تعيير عيب ሰውን ማነወር حرام ነው بل هو من كبائر الذنوب في أمور الدنيا وأما اللمز في أمر الطاعة فأقبح وأقبح يهنم سبسبوال ومن أن من أطاع الله وتطوع بخصلة من خصال الخير قد الله أنت أزو يا خير كخير سرع عندي سرع يسر أكال فإن الذي ينبغي إعانته ينسويه ما أقزنا برمي قبا وتنشيطه على عمله
በዛ በኸይር ስራው ላይ መገፋፋት ነበር የሚገባው وهؤلاء قصدوا تثبيطهم بما قالوا فيهم وعابوهم عليه በዚህ እንግዲህ በማነወራቸው ጣዕን በማድረጋቸው ከኸይር ስራ እንግዲህ ተስቢት ማድረግ ነው ንያቸው ومن أن حكمهم حكم المنافقين على من أنفق مالا كثيرا بأنه مراء بلو مفرداتشو غلط فاحش السياسي ونستتنو وحكم على الغيب ورجم بالظن وأي شر أكبر من هذا من ما قباتشو اندت يقالوا لرياء لمهنو نبياتنا صلى الله عليه وسلم كان صحابي أشككت صدره اندت أوقوا لرياء مهنو إيهن قده رجم بالغيب تخميناتنا ومنها أن قولهم لصاحب الصدقة القليلة الله غني عن صدقة هذا كلام مقصوده باطل إذا ظاهرك الله كذي سوي صدقة غني نو حق نو حق عدل حق نو ظاهر جن قصداتشو سن حق فلقوا عدل طيب فإن الله غني عن صدقة المتصدق بالقليل والكثير مقصود باطل ونبت للذهن بل وغني عن أهل السماوات والأرض ولكنه تعالى أمر العبادة بما هم مفتقرون إليه بم يسكجلاتهم نقرنا الززاج فالله وإن كان غنيا عنهم نوملوا عنهم من ملال مسخيل عنه إلى لنا بإفراد الضمير لا معنى له فالله وإن كان غنيا عنهم فهم فقراء إليه عنه وجه اللوم يا شباب إفراد الضمير في هذا الموضع وجه اللوم عنه عن عطاء هذا المتصدق عنه من صوابه ميم أبرو يصاف على هاوبة فمن يعمل مثقال ذرة خيرا يره وفي هذا القول من التثبيت عن الخير ما هو ظاهر بين إن الله لغني عن صدقة هذا تثبيت قلس هنا ولهذا كان جزاؤهم أن يسخر الله منهم عن سخرم الله إنه بمضارع أن يسخر الله عن سخر الله منه ولهم عذاب أليم እንግዲህ ሌላው ንሳ አንን ከሰርክል ውጭ አርጎ ከቀውሱ ውጭ ያረግና سخر الله منهم ولهم عذاب أليم የሚለውን አያ ነው የሚያረገው ሌላው ንስኻ አያ ኮን فيسخرون منه አይደለም ይለው سخر الله منه እቺን አንን የሚሰልጣት آية ولا ينو يعني ولا نسخينيا أن يسخر الله منهم يعلون كشرح أرجو ولهم عذاب أليم نو بقى يصافو صوابو يعنون بمضارع مهون كرتو أن من الشرح هنا سخر الله منهم ولهم عذاب أليم بملو من مهون آية قرآن سيتفسر مهون استغفر لهم ولا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة على وجه المبالغة وإلا فلا مفهوم لها لا مبالغة نونجي مفهوم المخالفة إلا تم مفهوم المخالفة قالوا إن كسبات تجمروا من يرجع للبال إما رالو نبر السوء ليلاتين وصورة سواء عليهم استغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم والدليل إن الله لا يهدي القوم الفاسقين فلن يغفر الله لهم كما قال في الآية الأخرى سواء عليهم استغفرت لهم أو لم تستغفر لهم لن يغفر الله لهم ثم ذكر السبب المانع لمغفرة الله لهم قد مغفران الله عند امراتشو مكلكلون نجر مكنايات سيذكر فقال ذلك بأنهم كفروا بالله ورسوله الكافر لا ينفعه الاستغفار ولا العمل ما دام كافرا بسرام يسرون وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا متكمون نجر الله والله لا يهدي القوم الفاسقين الذين صار الفسق لهم وصفا بحيث لا يختارون عليه سواه ሌላ መምረጥ እንግዲህ በማይችሉ መልኩ ولا يبغون به بدلا ياتيهم الحق الواضح فيردونه እንግዲህ ግልጽ ብይን ያለ ሐቅ ይደርሳቸዋል ይመጣቸዋል ይመልሱታል فيعاقبهم الله تعالى بأن لا يوفقهم له بعد ذلك وقوله فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله إلى نهاية الآيات يقول تعالى مبينا تبجح المنافقين تبجحون كهم بفتن دي ذكروتا لفسرانا فخرهم
ومباهتهم وتكبرهم بتخلفهم وعدم مبالاتهم دنتا ባለመኖራቸው እንግዲህ ሲኮሩ بذلك الدال يدرجيتاቸው على عدم الإيمان واختيار الكفر على الإيمان بذلا يمر فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وهذا يمدسታቸው ነው قدر زائد على مجرد التخلف دي تخلف ራሱን የቻለ አንድ ወንጀል ነበር በተخلفاቸው ደግሞ ቅርታ በመሰኘት ፈንታ ምን ተሰኛቸው ደስታ مسنيت مسمات هي قدر زائد على مجرد التخلف فإن هذا تخلف محرم وزيادة رضا بفعل المعصية وتبجح به وتبجح يتشالل بزيادة تعاطف دي عندنا تخلف حرام نبر بذا بمعصية ومدست بمعصية وندغنا تفاخر تباهي مادرك وانجل بوانجل لا ظلمات بعضها فوق بعضنا وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وهذا بخلاف المؤمنين الذين إذا تخلفوا ولو لعذر حزنوا على تخلفهم تكزالون وبعذر كان بيقاروا وتأسفوا غاية الأسف ويحبون أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله يعني ودال المؤمنين لما في قلوبهم من الإيمان ويرجون من فضل الله وإحسانه وبره وامتنانه وقالوا أي المنافقون لا تنفروا في الحر أي قالوا إن النفير مشقة علينا بسبب الحر فقدموا راحة قصيرة أجر انجلي رفت أسقدموا أبلطوا منقضية متالكهنج على الراحة الأبدية التامة وحذروا من الحر الذي حذروا مثالا الذي يقي منه الظلال مثل تلاوج يمتطبقوا كهنا ሙቀት ምን አሉ ተጠነቀቁ ويذهبه البكر والآصال بكر ሚላለ እናንተ የለም እንግዲህ ቡከር ከሆነ ያሸባብ የቡክራ ጀምዕ ነው የሚመስለው والله اعلم አሳል እኮ የአሲል ጀምዕ ነው እንግዲህ ሙቀት በአብዛኛው እኮለቀን ምናምን ላይ ነው የሚጨምረው ጧት ይወገዳል የቡክራ ጀምዕ እኮ ነው ቡከር ይያል ነው ቡኩር ሚል ንስኻ አለ ይላሉ ወይም ተዕዲል እስከሆነ ሙፍረድ ነው ቡኩር ጣት ወቅት ማለት ነው አሳል ማታ ወቅት ማለት ነው እነሱም ያስወግዷቸው የሆነውን የሱን ሐር ተጠነቀቁ على الحر الشديد الذي لا يقدر قدره وهو النار الحامية ምንም ቀድሩን አላህ እንጂ ማያውቀውን ከሱ ይሄንን ተጠነቀቁ አቅል ቢናፊቅህ ቢኖራቸው ኑሮ መጠንቀቅ ያለባቸው ያኛውን ነበር ነው ولهذا قال قل نار جهنم اشد حرا لو كانوا يفقهون لما آثروا ما يفنى على ما يبقى ميطفاون كميقراو لا يمرطوا يابلطوا غزي ولما فروا من المشقة الخفيفة المنقضية إلى المشقة الشديدة الدائمة قال تعالى فليضحكوا قليلا وليبكوا كثيرا أي فليتمتعوا في هذه الدار المنقضية متعلق معناتنا ويفرحوا بلذاتها ويلهوا بلعبها يزناقون بچاوتها فسيبكون كثيرا في عذاب أليم جزاء بما كانوا يكسبون من الكفر والنفاق وعدم الانقياد لأوامر ربهم فإن رجعك الله إلى طائفة منهم وهم الذين تخلفوا من غير عذر ولم يحزنوا على تخلفهم فاستأذنوك للخروج لغير هذه الغزوة معنى نشتون لغير هذه الغزوة عملوا تبوك كتبوك ليلة إذا رأوا السهولة إنه تعملوا تنجدي متوطعبات زمቻ ምን ከሆነች ነው ገር ቀላል ከሆነች እንግዲህ አንዳንድ ሙፈሲሮች ያው አኺር غزوة ስለሆነች ተቡክ ከዛ በኋላ ስለማይወጡ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስለን ሙናፊቆች ምን ያላቸው ማለት ነው ጂሃድ في سبيل الله ነብያችን እኮ አኺሩ غزات غزاها ማናት ብለና ተቡክ ነው ያላቸው መንገድ የመውጫ መንገድ የለም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስላልወጡ فقل لهم عقوبة لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا فسيغني الله عنكم الله انغدي كنانته يابقاقال وفعلا اغنى الله عنه انكم رضيتم بالقعود اول مرة فاقعدوا مع الخالفين وهذا كما قال تعالى ونقلب افئدتهم وابصارهم كما لم يؤمنوا به اول مرة كما مر في الانعام
فإن المتثاقل مكبدونه المتخلف عن المأمور به عند انتهاز الفرصة يدلو ياغاتمه تثاقل تخلف يا رجا لن يوفق له بعد ذلك كذا بኋላ ድሉን ካሳለፍክ በኋላ ምን አትሆንም الله لا يوفقك لقبول الحق ስለዚህ ጠንቀቅ ነቃ ማለት አለብን ሐቅ ሲነገረን ጆሮ ሰተን አቤት ብለን መቀበል በሐቅ መታፈዝ ከሆንክ በኋላ በሐቅ ስታፈዝ ኑረ ልቀበል እንኳን ብትል الله سبحانه وتعالى ቀልብህ ላይ ሊጦብዕብህ ይችላል ተውፊቅ ይከለክልሃል جزاء بما كسبت طيب لن يوفق له የኛ በለነው لا يوفق له ملم بلا نسخة እንዳለ ይጠቁማል بعد ذلك ويحال بينه وبينه بين العبد وبين الحق وفيه أيضا تعزير لهم مكجونون فإنه إذا تقرر عند المسلمين أن هؤلاء من الممنوعين من الخروج إلى الجهاد لمعصيتهم كان ذلك توبيخا لهم نسن እንግዲህ موكس معنور وعارا عليهم ونكالا أن يفعل أحد كفعلهم نسنا رأيا እንዳያረግ الناس يسرتن እንዳይሰራ نكال መቀጣጫም የተደረጉና وقوله ولا تصلي على أحد منهم إلى نهاية الآية يقول تعالى ولا تصلي على أحد منهم مات من المنافقين ولا تقم على قبره بعد الدفن لتدعو له فإن صلاته ووقوفه على قبورهم شفاعة منه له نبياتنا صلى الله عليه وسلم مسجداتቸው صلاة الجنازة قبراቸው ላይ ቆመው استغفار ማድረጋቸው شفاعة ነው ከሳቸው ለሙናፊቆች وهم لا تنفع فيهم الشفاعة شفاعة እንግዲህ ለሙናፊቅ አይጠቅም ለምን ذلك بأنهم كفروا بالله ورسوله وماتوا وهم طيب إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون ومن كان كافرا ومات على ذلك فما تنفعه شفاعة الشافعي وفي ذلك عبرة لغيرهم وزجر ونكال لهم وهكذا كل من علم منه الكفر والنفاق فإنه لا يصلى عليه وفي هذه الآية دليل على مشروعية الصلاة على المؤمنين يعني مفهوم المخالفة بمبال والوقوف عند قبورهم بالنسبة لهذه الآية من الرداء من مفهومها المخالفنا لكن المسألة لها نصوص عدة صلاة الجنازة يا شباب لها نصوص عدة كذلك دعاء ما أدرك قدمم تقص አርገናል ተሞተ በኋላ እንግዲህ የሚባል ሰው ሌላ ነገር የሚለው አለ የሰበተው ግን ለዛ ለተቀበረው ሰውዬ ሰባት እንዲያገኝ አላህ ወንጀሉን እንዲምርለት استغفار አርጉለት اسال الله له التثبيت አሁን መላእክቶች መጥተው ይጠይቁታል ነው ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያዘዙት ነው እንጂ የሚሰራው ከኪስ ወጥቶ የሚሰራ ሌላ አይኖርም እና አያው ላይ ማስረጃ አለ صلاه على المؤمنين وكذلك على عند قبورهم قوموا دعاء ማድረግ مشروع ለመሆኑ دليل አለ كما كان النبي صلى الله عليه وسلم يفعل ذلك في المؤمنين አያው በዘላይ ምትመራው ትመራለ ያልነው ለምንድነው ከተባላሉ فإن تقييد النهي بالمنافقين يدل على أنه قد كان متقررا في المؤمنين صلاة على المؤمنين وكذلك الوقوف على قبور المؤمنين للدعاء لهم ያለ ሰበተ በመሆኑ ላይ ይመራል دليل ሲጠቅስ مخرجو كما في سنن أبي داود ማየት ነው سنن أبي داود 3221ኛ ሐዲስ والمستدرك للحاكم عندنا 370 ገጽ وانظر احكام الجنائز للشيخ الألباني احكام الجنائز ብዙ فوائدዎችም አሉት 156 ገጽ እሱንም ማየት ትችላለህ አሉ نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين